كولا ربو قريب قديم وادي كولا رب قريب قديم وادي نا کوئی جان سکیا نا کوئی جان سکدا سرکار فرمانے نے ایک شعر میں پرساں ایک تائم صاحب نے شعر پرساں اس تو بعد رائے صاحب اور اپنی مرضی نال استال لوائی تسا کے شعر سنا سے کیوں کہ جڑا آواز ٹھیک ہے نا پھر بندے کی اپو ہی موڈ اچنا تائیں اترے بندے اکٹھے ہوئے تے بے سوادی ہوئی تے پھر بھی کی چنگا نہیں لگ رہا تو سارے جڑے ویوز ہیں میں اس دا گڈ پہلے معذرت چنگی تو سرکار فرمانے نے سارے پٹھوار اور کشمیر گروپ چودری لطیف صاحب اور انہوں نے ساتھی جڑے آئے ہوئے انہوں نے نظر کرنا ہے عشق نبی نال کرنا ہے تے پھر ڈرنا ہے عشق نبی نال کرنا ہے تے پھر ڈرنا ہے مسلمان اے سرا سر کافری ہے تیرے سر کیوں کفر دی سروری ہے جیو جیو واہ لطیف واہ واہ جی صاحب چیئرمین پٹھوار اینڈ کشمیر ویلفیئر ٹرسٹ ساڈے بھائی چھوٹے چودھری لطیف صاحب جڑے ماڑے گرانے بھی تے جناب ملک اشفاق صاحب ملک ارشد صاحب چودھری ظہور صاحب ملک نثار صاحب چودھری رشید صاحب چودھری عرف صاحب فرحان پردیسی صاحب مشرف صاحب تے راجہ نذیر عرف ٹیڈی بڑا معروف کڑا نواز اور اس کے بعد ماڑے اتنا اور
دوست آئے وے جناب چودری عارف صاحب اسلام پورا جبر میرے جناب دو چار شعر میں تساں کی ہن ختم ہے بہت نے سنانا ہے او کیڑے شعر بڑے میں نے کھیزو سن نیو ٹرو پیسی اتساں کا کرتے ہو پھر بندے پیچھے اللہ قرآن پاک بھی فرمایا ختم النبین کہ اس تو بعد یعنی اس تو مراد ہے یہ کہ یہ آخری نبی ہے اور خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں آخری نبی ہوں مرنے تو بعد کوئی نبی نہیں پھر سرکار یہ بھی فرمایا سا جڑی کیا ماڑے بھائی صاحب نے گل کیتی سی جناب چودھری ابرار صاحب انہاں دسیا سا ہے کہ اج مسئلہ بڑا اٹھیا وا قادیانی تعالی تے اس طرح سرکار دی حدیث ہے کہ آپ نے فرمایا میرے بعد تری بندے ایسے جڑے جھوٹا نبوت نہ دعویٰ کر سن اور تھو تکو انہاں نال انجام کیا ہویا جنہاں جنہاں نبوت نہ دعویٰ کیتا جھوٹیا تے پریشرو صاحب نے بڑے قیمتی شعر نبی بعد محمد گھر نبی آندا نبی بعد محمد گھر نبی آندا اے اعلان وچ عمر کتا باندا اشفاق پونہ نظر کرنے ہیں اور چودھری لطیف صاحب بھائی اسرار صاحب اور ٹھیکدار مسعود زہر صاحب چودھری زہر سرور صاحب انہوں نے نظر رکھنے ہیں ملک نثار صاحب اور جتنی بھی انہوں نے ٹیم آئی سارے مہمان آئے آئے ویلکم تو تسا نظر کرنے ہیں چودھری لکمان صاحب آئے ویلکم کیونکہ میں حاضریاں نوانا جا ہمارے ایک یا دو شیر ٹاٹر پھر اس بعد رائے صاحب سر راسن تو اے شیر بھی نظر کرنے اللہ لکھا رمانی اب تک سواری شمس علی حیدر علی روڈی حسام علی چودھری عثمان چودھری شہراز محمد اسیم عباس حسین خرم حسین عرفان ریاض طیب ریاض چودھری شہزاد کنڈور چودھری اسد کنڈور چودھری کاشی کنڈور چودھری عثمان جٹ کنڈور چودھری تحسین اور ملک نثار کیونکہ میں فرمائش پڑھنا تو شیر ایک دائم اقبال دائم صاحب نا چودھری کمران آئے بہت کم تو دائم صاحب سرکار نے ہو رانجا دیس گھر بار تے پھر بن جا راجا دیس گھر بار تے پھر
نکل تختی اداریوں چنگ جانا چم کلبی ادور دی وجلی نو نام نفی اثبات تے انگ جانا پر میں میں شاباد رنگیج تھو لنگ جانا میں شاباد رنگیج تھو لنگ جانا رنگ چار دا رنگ بے رنگ جانا پر میرے دوستو میرا قافیہ کدی نہ تنگ ہوے میرا قافیہ کدی نہ تنگ ہوے بلکہ قافیے نو کردا تنگ جانا سکے بیر سکے بیر کنارے تے ڈوب دینا سکے بیر کنارے تے ڈوب دینا او شو وچ کھا گوتا پار لنگ جانا دائم اقبال دائم صاحب دی غزل سی سرکار ہمیں کہ ایک اوس پاسو ایک اوس پاسو دو بیڑیاں شو وچکار لڑیاں اے بھی آکھ دینے اسی پار چلے او بھی آکھ دینے اسی پار چلے تو سرکار آنے او مفتی تنگ دینے منصور سولی مفتی تنگ دینے منصور سولی او میں تے مفتیاں نو سولی تنگ جانا سجنا کدی غیر نال سنگ لڑا لینا کدی گہنا کی چپے مارنا رہنا تے کئی واری اپنے کول وی دسنا پینا کئی واری کدی غیر سنگ لڑا لینا کدی اپنے سنگ دی سنگ جانا او کشکا لا متھے سدا محفنے کشکا لا متھے سدا محفنے نہ شرم نہ موس نہ رنگ جانا پر گیا اے دائم منگتا محمد دی گلی دایا گل آخری تھے بگڑی دائم منگتا دور دی گلی دایا میں تے دشمن دی خیر بھی منگوے جانا یہ نہ کوئی نبی رسول دی رہی عادت آئیو گی نعمت رب العالمین پوری یہ عادت مندو اے سوالی ناریا خالی آئے کیتی رحمت العالمین پوری میں سارے دوستاں کولوں میں معذرت چاہنا ہاں ذرا
ظاہر ہے سب کچھ تساں دے سامنے آ اے آواز اے اللہ نے دینی اے جس ویلا چاہے ٹھیک رہے نہ چاہے تو اتنی مرضی ہے تو میں اپنی اے شرفانی نے بزم رندا نے اے شرفان انہاں کی دعوت دینا چو جی ظفر صاحب گجر صاحب تساں سٹیج پر آئی جو ہماری جگہ تساں شیر برسو بسم اللہ اے کئی جنے ہونے نا کہ خالی سٹیجا نے تا اساں شکر الحمدللہ اللہ کہ اللہ تعالی سٹیج بھی دتا وا تے کدا سٹیجا نے بھکھے نہیں رہیا تے اے سارے سینئر شرمان نے ساری اس اکیڈمی نے تے انہاں کی موقع دتا جاسی تاکہ محفل برحال رہے سارے جنے اپنی اپنی جگہ بیٹھے رہو بسم اللہ چاچا میرے جناب آواز ایک قدرتی چیز ہے بندے نے صحت بھی خراب ہو سکنی میں پہلی محفل کی تھی چودھری قمر صاحب نال تو میں سمجھا اس تو کہ میں محفل کر ہی نہ سکنا لیکن الحمدللہ وہ پہلی محفل میں آیا تو زیادہ بیمار سن نہیں ہو سکی لیکن اس تو بعد اللہ بڑے کرم کیتے تو یہ ساڑے عزیز ارون صاحب نا آواز خراب ہے کسی بیماری نے باعث ہے یا ویسے گلا خراب ہے تو یہ ساڑے بھائی سینئر بندے چودھری ظفر صاحب یہ ماڑے کو عمرو بڑے اساں نے شرفانی ساڑا ادب نہ کام آ ویسے میں پٹھواری جانا سارا کام ادب نہ تھیا میں لے کر ہوں بے ادبی تو شروع ہوا تو یہ ماڑے کو سینئر ہے یہ ماڑے تو پہلے نہیں پڑھنے میں کھبے بیسا سجا بیسا یہ تو سر ذرا لبازیا لے کر چون دربو شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بزرگوں دوستو السلام علیکم بعد السلام راجہ صاحب صحیح ہے میں سینئر ہوں انہیں بھی نہیں پتا سینئر ہاں تو میں تو اپنے آپ ہی ہے جونیئر کی سمجھا کیوں ہمن نعت اور مجاز تو اگے اس کمپیوٹر کام نہیں کیتا صحیح سے دساں گا بے شمار دوستاں آخیا کہ کوئی شعر یاد کر آجی عارف صاحب بیٹھے نے سارے دوست سارے نالوں پرانے شاعر شرفان ہے لیکن گل ہے اگر دماغ نہیں کم کرنا تو پھر کس طرح یاد کریے تسا بھاؤ